جی السلام علیکم میرے سبسکرائبر ویور۔ ڳالھ ایویں سئیں دوستو بھراوو، تہاݙیاں محبتاں ہوسن، ایویں محبتاں ونڈیو۔ اڄ تہاکوں کھٹیان، ہک ایسی جگہ ݙکھیندے پئے، کھٹیان پھاٹک۔ سندھ وچ سئیں مشہور پھاٹک ہے۔ ایں پھاٹک دے نظارے تساں ݙیکھو تے ایں پھاٹک توں ہر 5 منٹ بعد، ہر 10 منٹ بعد ریل گزردی ہے اتھوں۔ ریل اتھوں گزردی ہے ہر 5 منٹ بعد۔ ہݨ تہاکوں ݙکھیسوں سئیں، ریل دے وی نظارے ݙکھیسوں تے کیویں گزردن، بھلا تہاکوں خوبصورت جیڑھا نا دوست وی ݙکھیسوں۔ اے ساݙا ڈڈو دوست وی ٻیٹھے تے اڄ۔ واہ واہ تے واہ واہ۔ اے سئیں پھاٹک دا ہے جیڑھا نا، اے وی سمجھو کہ ملازم ہے، گیٹ بند کریندے، کھلیندے تے تیار رہندے۔ ہݨ رکشے وی نا پئے لوڈ تھیا ویندے، اے لنگھیا ویندے تے پروں ٹرین وی آوݨ والی ہے۔ لائٹاں آندیاں پئن، ساکوں نظر آندیاں پئن، شاید تہاکوں پتہ نہیں نظر آندیاں پئن نہیں۔ تے اے سئیں کھٹیان پھاٹک ہے، مشہور جگہ ہے سندھ دی۔ اے او پھاٹک ہے جتھوں کہ 5 منٹ بعد، اے سئیں ہر 5 منٹ بعد گزردی ہے ٹرین۔ اے ݙیکھ گھنو سئیں، آ ڳئی ہے ٹرین، اے مال گاڑی آ ڳئی ہے سئیں۔ اچھا، ولا تہاکوں او بھی ݙکھیسوں۔ اے مال گاڑی ہے، ولا اسی ابھی سواریاں والی، او بھی ݙکھیسوں۔ ݙیکھو سئیں کیویں پئی گزردی ہے، سپیڈ چیک کرو، سپیڈ۔ ہاں، میں دور کھڑا ہاں، لیکن میرا کیمرہ نزدیک تھیا کھڑا ہے۔ سپیڈ چیک کرو، سپیڈ۔ نزدیک تے بندہ کھڑ ہی نہیں سڳدا، ݙر ہی ویسی بالکل۔ اے کݙے ویسی دوستو، ٹرین کیویں گزری ہے؟ تہاکوں ݙسے میں 5 منٹ بعد، 10 منٹ بعد اتھاؤں گزردن۔ مشہور پھاٹک ہے، ݙیکھو اے ویندی پئی ہے۔ واہ۔ اے ہݨ سئیں ڳئی ہے، ہݨ ولا ٻی آندی پئی ہے سواریاں والی۔ اے آ ڳئی ہے۔ اساں ول ذرا دور تھی ڳیوں۔ ہاں، اساں کہ دور دا نظارہ تہاکوں ݙکھاؤں، کھیت وی ݙکھاؤں خوبصورت۔ اے ݙیکھو، اے ٹرین ویندی پئی ہے سواریاں والی۔ اے گزری ویندی ہوئی سئیں۔ ݙٹھے وے سئیں، ولا تہاکوں ٻی ݙکھینوں سئیں۔ جڑے رہسو ساݙے نال، ایویں ویڈیو نال۔ تہاکوں ٻیا والا نظارہ ݙکھینوں دوستو۔ اے سئیں ٻیا نظارہ تہاکوں ݙکھیندے پیوں۔ خوبصورت۔ اے آ ڳئی ہے ٻی ٹرین۔ اے وی مال گاڑی ہے۔ اساں کہ اے خوبصورت نظارہ ݙکھا ݙیوں، پر بٹھا ہی لڳا ہوا ہے اٹاں دا۔ اور سلھیں دا، پنجابی اٹاں دا، اساں سلھاں دا سرائیکی۔ اے سئیں خوبصورت نظارہ، والی ݙو برسین دا گھا لڳا پئے سئیں۔ خوبصورت پھل ہن۔ واہ واہ، خوبصورت کھیت۔ ݙیکھ گھنو سئیں، سندھ دا علاقہ ہے۔ اے نظارہ ٹرین دا تہاکوں اساں کہ ݙکھا ݙیوں ول۔ ݙٹھے وے ہر 5 منٹ بعد، 10 منٹ بعد گزردی ہے ٹرین، اے ویندی پئی ہے۔ اے ہݨ سئیں تساں ݙیکھ گھدے خوبصورت نظارے ہیں ٹرین دے، کیویں ٹریناں ویندیاں پئن ہر 5 منٹ بعد، 10 منٹ بعد۔ ہݨ سئیں تہاݙیاں محبتاں ہوسن، اللہ حافظ کریں پئے، ایویں سبسکرائب کریسو، اڳلی ویڈیو تک ݙیسو، محبتاں ݙیسو۔ سارے دوست وی ٻیٹھن تے واہ واہ تے واہ واہ ڄمائی ٻیٹھن، ٹرین دے نظارے ݙیہدے ٻیٹھن۔ اے سئیں مشہور جگہ پھاٹک تہاکوں ݙکھایا سے، کھٹیان، جتھاں کہ ہر 5 منٹ بعد گاڑی گزردی۔ ہݨ اللہ۔